Reprocessing of reusable medical device and endoscopes. إعادة معالجة الأجهزة الطبية القابلة لإعادة الاستخدام والمناظير. Objectives of this lecture: Introduction, CSSD layout design and workflow, Environmental control parameter, Spalding classification, Decontamination cycle, Point of use, Transportation, Decontamination area, Inspection, Assembly and packaging area, Sterilization, Sterile storage and Endoscopes. الأهداف من هذه المحاضرة: مقدمة في قسم التعقيم المركزي، تصميم وتخطيط قسم التعقيم المركزي وسير العمل، أيضا التحكم البيئي بالإضافة إلى التصنيف، دورة إزالة التلوث، نقطة الاستخدام، النقل ومنطقة التطهير ومنطقة الفحص والتجميع والتعبئة والتغليف، التعقيم وتخزين الأدوات المعقمة بالإضافة إلى المناظير. Central Sterile Surface Department CSSD is an area responsible for reprocessing instrument and other reusable medical device. The process involves handling, collecting, transporting, sorting, disassembling, cleaning, disinfecting, inspecting, packaging, sterilizing, storing and distributing reprocessed items. The goal is to provide safe, functional and sterile instruments and medical device and reduce the risk for healthcare associated infections. قسم خدمة التعقيم المركزي هو منطقة مسؤولة عن إعادة معالجة الأدوات والأجهزة الطبية القابلة لإعادة الاستخدام. تتضمن هذه العملية جمع ونقل وفرز وتفكيك وتنظيف وتطهير وفحص وتعبئة وتعقيم وتخزين وتموزيع المواد المعاد معالجتها. الهدف منها هو توفير أدوات وأجهزة طبية آمنة ومعقمة وتقلل مخاطر العدوى المرتبطة بالرعاية الصحية. Implementation of infection prevention protocols for patients undergoing invasive surgical procedures is extremely important in preventing surgical site infection. These are initiated in central processing department by maintaining a hygienic environment and achieving adequate sterility of reusable medical device. يعد تنفيذ بروتوكولات الوقاية من العدوى للمرضى الذين يخضعون للإجراءات الجراحية أمر في غاية الأهمية في الوقاية من التهابات موقع الجراحة. يتم البدء في هذه البروتوكولات في قسم المعالجة المركزية له قسم التعقيم المركزي من خلال الحفاظ على بيئة صحية وتحقيق التعقيم الكافي والصحيح للأجهزة الطبية القابلة لإعادة الاستخدام. Reprocessing medical device from the moment of use on patient A until reuse with the patient B under the precaution criteria of infection prevention and control. إعادة معالجة الأجهزة الطبية من لحظة الاستخدام على المريض ألف حتى إعادة استخدامها مع المريض باء، وذلك بموجب المعايير الوقائية من العدوى. CSSD layout design. CSSD areas must be physically separated into three areas, at least two zones, to prevent cross-contamination. CSSD staff should be organized so that activities and objects flow in a unidirectional way. Visitors must be accompanied by authorized personnel, should be allowed in the restricted area and wear detected gown and shoes. This arrangement reduces the risk of cross-contamination of areas and the items being sterilized, which both improves safety and increase the efficiency of the sterile
Processing Operations. يجب فصل مناطق التعقيم المركزي فعليا إلى ثلاث مناطق أو على الأقل منطقتين لمنع اللي هو انتقال التلوث المتبادل بين المناطق. يجب تنظيم موظفي قسم التعقيم للعمل بحيث يكون باتجاه واحد. يجب أيضا أن يكون الزوار برفقة الموظفين ذو الصلاحية عند دخولهم القسم، بالإضافة إلى الارتداء اللي هو الجاون اللي هو المريلة، بالإضافة إلى الشوز. هذا الترتيب يقلل من خطر التلوث المتبادل للمناطق، ويبقي لنا العناصر معقمة مما يحسن السلامة ويزيد من كفاءة عملية معالجة الأدوات وتعقيمها. Environmental control parameter and decontamination area, the temperature from 16 to 18 Celsius, the pressure negative and the humidity from 30 to 60%. Inspection assembly packaging area, the temperature from 20 to 23 Celsius, the pressure positive and the humidity from 30 to 60%. Finally, sterile storage area, the temperature from 20 to 23, pressure positive and the humidity from 30 to 60%. علامات التحكم البيئي عندنا في منطقة إزالة التلوث يكون عندنا درجة الحرارة من 16 إلى 18 درجة مئوية، الضغط سالب ورطوبة من 30 إلى 60%. منطقة الفحص والتركيب والتغليف عندنا درجة الحرارة تكون من 20 إلى 23 مئوية، والضغط موجب والرطوبة تكون من 30 إلى 60%. أخيرا عندنا اللي هو منطقة التعقيم والتخزين، راح تكون عندنا اللي هو درجة الحرارة من 20 إلى 23 والضغط موجب والرطوبة تكون من 30 إلى 60%. Decontamination life cycle: use, transport, cleaning, disinfection, inspection, packaging, sterilization, transport, storage. دورة حياة إزالة التلوث تبدأ من الاستخدام والنقل، التنظيف، التطهير، الفحص، التغليف، التعقيم، ومن ثم النقل والتخزين. Point of use pre-cleaning. Point of use preparation does not replace the cleaning process. Gross soil should be removed immediately after use by spraying them with an enzymatic product, place them in biohazard wet bags, wipe them with the pre-clean wipes. Sharp items should be disposed, don't transfer to CSSD. Place in the utility room for transportation, check transportation schedule. Disposable fluid containers before sent to CSSD. منطقة الاستخدام أو ما قبل التنظيف. أعداد الانسترومنت أو أعداد الأداة في منطقة الاستخدام لا يحل محل عملية التنظيف. يتم عندنا اللي هو إجراء ما قبل التنظيف عن طريق ثلاث طرق. أولا رش الأداة بالمحلول الإنزيمي، ثانيا نضعها في أكياس بيولوجية مخصصة تكون مبللة ورطبة، آخر شيء إحنا نمسحها بمناديل تكون خاصة ونظيفة.
يجب التخلص من العناصر الحادة ولا تنقل إلى قسم التعقيم المركزي. نضعها الأدوات في غرفة المرافق للنقل، ولازم احنا نشيك على الجدول. ايضا عندنا اللي هي حاويات السوائل، نتخلص منها قبل ارسالها لقسم التعقيم المركزي. Transportation. Contaminated items should be contained before transport through the facility to minimize airborne or contact spread of microorganism and reduce the risk of cross-contamination and infection. Transportation by a closed cart or detected transport container with biohazard label, PPE gown, gloves, head cover must be worn before loading sets. Transport containers in the carts discarded, then close the cart. Don't mix the sterilized clean item in the dirty cart. طبعا عندنا في النقل لازم ان يكون عندنا احتواء المواد الملوثة قبل نقلها، وذلك للتقليل من انتشار اللي هو الكائنات الدقيقة المحمولة اللي هو على نفس الأدوات، أو الحد من انتقال العدوى. النقل يكون بواسطة عربات مغلقة أو حاويات نقل مخصصة يكون موجود عليها اللي هو علامة اللي هو المخاطر البيولوجية اللي هي البيو هازارد. يجب ارتداء اللي هو معدات الوقاية الشخصية عبارة عن اللي هي المريلة، الجاون، الجلافز والهيد كفر قبل ما احنا نسوي تحميل للأدوات في نفس العربة والتخلص منها ثم اغلاق الباب. لازم ان احنا نتجنب ان احنا نخلط بين العناصر المعقمة والنظيفة في العربة المتسخة. Spalding classification. It depends patient contact. The first one, intact skin, non-critical, low level or intermediate level disinfection. The second one, mucous membrane or non-intact skin, semi-critical, high level disinfection. The last one, sterile areas of the body, including blood contact, critical sterilization. يتم التعامل مع الأدوات الجراحية اعتمادا على التلامس اللي هو البيشنت. الأول اللي هو فئة عندنا اللي هي تلامس الجلد السليم، هذه تعتبر غير حرجة ويتم التعامل معها بالتطهير المنخفض. طبعا الثانية أو اللي هي الفئة الثانية اللي تلامس اللي هو الغشاء المخاطي أو الجلد الغير سليم تعتبر شبه حرجة، يتم التعامل معها باللي هو تطهير عالي المستوى. آخر فئة عندنا هي تلامس الأجزاء من الجسم تكون معقمة بما في ذلك اللي هو مجرى الدم، أو تكون اللي هو متصلة بمجرى الدم تعتبر حرجة، وهذه يتم التعامل معها بالتعقيم. Decontamination area. Cleaning is a process that removes dirt to dust, large number of microorganisms and that organic matter using detergent and warm water. Manual cleaning is a prerequisite to disinfection or sterilization. منطقة إزالة التلوث.
التنظيف وعملية إزالة الأوساخ والغبار وأعداد كبيرة من الكائنات الحية الدقيقة والمواد العضوية باستخدام المنظفات والماء الدافئ. التنظيف اليدوي هو شرط مسبق للتطهير أو التعقيم. Decontamination area. Assigned staff should be know the following. Proper PPE in the decontamination area contain spill, sharp injury, fluid splash, STS, sorting and disassembling, cleaning techniques, steps in the cleaning process, cleaning and disinfection agents, instruction for use for instrument, level of decontamination, spalling classification. يجب على الممارس داخل منطقة إزالة التلوث معرفة ما يلي: معدات الوقاية الشخصية التي يجب ارتدائها في هذه المنطقة، أيضا اللي هو يجب أن يكون على معرفة باللي هو الانسكابات أو الإصابات الحادة أو رذاذ السوائل والSTS الخاصة بهذه المنطقة، أيضا يكون على معرفة بالفرز والتفكيك بالإضافة إلى تقنيات التنظيف، خطوات عملية التنظيف، عوامل التنظيف والتطهير، وأيضا تعليمات الاستخدام للأدوات التي يتم تنظيفها. ويجب أن يكون على معرفة بمستويات إزالة التلوث. Decontamination area. PPE that required in decontamination area are full PPE, which is fluid resistance gown, mask, face shield, goggles, shoe cover, gloves. في منطقة إزالة التلوث معدات الوقاية الشخصية المطلوبة لهذه المنطقة لابد أن تكون كامل المعدات الوقاية الشخصية، وهي مريلة مقاومة للسوائل، أيضا كمام الوجه وأيضا واقي الوجه، بالإضافة إلى حامي العينين، أيضا اللي هو كفر للأقدام والكلفز. Decontamination area. Manual cleaning. Disassemble all complex devices and open all jointed instruments. Whether they're done manually or mechanically, it must involve friction to physically remove debris through wiping, brushing, spraying, or flushing the items. Use a soft bristle brush to clean serration and box locks. Cleaning should be under the surface of the water to reduce the risk of aerosol protection and into and for motion. منطقة إزالة التلوث. التنظيف اليدوي. يجب تفكيك جميع الأجهزة المعقدة وفتح جميع الأدوات المفصلية، طبعا سواء تم ذلك يدويا أو ميكانيكيا. يجب أيضا أن يكون عندنا يتضمن الإجراء احتكاك لإزالة اللي هو البقايا، وبالإضافة إلى مسح العناصر وتنظيفها بالفرشاة أو الرش أو الشطف. استخدام الفرش ذات الشعيرات الناعمة لتنظيف الأسنان الداخلية وأقفال الصناديق. يجب أن يكون التنظيف تحت سطح الماء لتقليل مخاطر إنتاج الهباء الجوي والحركة أثناء التنظيف اليدوي. Decontamination area. The first tank for cleaning should be filled with water having temperature range of 27 Celsius to 44 Celsius enzymatic detergent solution. The second tank for initial
rinsing with plain or softened deionized water that should be changed frequently. يجب ملء الحوض الأول للتنظيف بالماء الذي تتراوح درجة حرارته من 27 إلى 44 درجة مئوية ومحلول الإنزيم. الحوض الثاني يتم اللي هو ملئه بالماء العادي أو المخفف الغير متأين الذي يجب تغييره بشكل متكرر. Decontamination area. Washer disinfector. Technician should use the correct rack. Washer racks should never be overloaded. Spray arms should move freely during operation. Trays or sets with the multiple levels should be opened. Tension instrument should be open to permit direct contact of water and detergent. عندنا اللي هو في الواشر المخصصة لتطهير الأدوات يجب على الفني استخدام الرف الصحيح. أيضا لا ينبغي اللي هو أن يتم تحميل الرفوف بشكل زائد. يجب أن يتحرك اللي هو الذراع الخاص بالرش بشكل سلس وبحرية أثناء التشغيل. يجب اللي هو فتح الصواني أو المجموعات في جميع مستويات الواشر. أيضا يجب فتح الأدوات المفصلية للسماح بالاتصال المباشر بالماء والمنظفات. Decontamination area. Ultrasonic cleaners. Ensure that the manufacturer's recommendations are followed regarding the ultrasonic cleaner detergent are compatible. Technicians should be using a suitable enzymatic detergent. For cannulated instrument, it should be flushed and brushed before load in the ultrasonic. Water should be changed when it's visually soiled or at regularly scheduled intervals to prevent soiled particles from redisposing on instruments. جهاز التنظيف بالموجات فوق الصوتية. بداية يجب اتباع تعليمات الشركة المصنعة للجهاز أو الأداة التي سيتم تنظيفها إذا كانت متطابقة مع استخدام الجهاز أو لا، بحيث أن ما يحدث لي أي ضرر على الأداة أو الجهاز. الفني في القسم يجب أن يستخدم المنظف الإنزيمي المناسب أو المتطابق للي هو الجهاز. عندنا اللي هو الكانوليتد انسترومنت، لازم ان احنا نسوي لها شطف وتنظيف قبل ان ندخلها الجهاز. اخيرا عندنا الماء الموجود في الجهاز، لازم ان احنا ننتبه ما يكون عندنا تغير لونه او يكون متسخ يعني بشكل ملاحظ بصريا، يجب تغييره في هذه الحالة أو على فترات مجدولة لمنع تراكم الأوساخ على الأدوات. Inspection assembling packaging area. Unloading for reusable medical device. The cycle selection should be checked before unloading to ensure that correct cycle was used. The printout should be saved for air as per MOH recommendations. Items on rack to cool down before dragging in order to prevent CSSD from burn injury. منطقة الفحص والتجميع والتغليف. عندنا اللي هو تفريغ الأدوات الجراحية. بداية لازم نحن نتأكد من أن السايكل الدورة اللي تمت صحيحة ومناسبة للأدوات الجراحية التي تم تطهيرها. أيضا لا يجب الاحتفاظ اللي هو بالورقة المطبوعة اللي يكون موجود فيها معلومات الدورة لمدة سنة حسب توصيات وزارة الصحة. بالإضافة يجب أن نجعل الأدوات الجراحية تبرد في نفس اللي هو الراك
عشان نتجنب اللي هو إصابات الحروق للممارسين في قسم التعقيم المركزي. Inspection assembling packaging area. Reject load if visible soiling on instrument. Failure in the protein test. Any blocked in the spray arm. Incorrect cycle. Cancelled for any mechanical issue. متى احنا نرفض اللي هو الحمولة ونعيد اللي هو العملية مرة أخرى؟ عندما نرى اللي هو يكون في أي تلوث مرئي على الأدوات، فشل اختبار البروتين، أيضا عندنا انسداد في ذراع اللي هو الرش الماء أو الديترجنت داخل المشين، أن تكون دورة غير صحيحة أو إلغاء الدورة لأي مشكلة تقنية. Inspection assembling packaging area must be dry to prevent microbial growth. Follow IFU for drying visible medical device, drying cabinet, air dried using compressed instrument, grade air, hand dried using Allen free cloth. يجب عندنا أن نقوم بتجفيف الأدوات أو الأجهزة الجراحية، لازم نتبع اللي هو تعليمات الاستخدام للتجفيف بطريقة صحيحة، وذلك عندنا خزانات التجفيف، أيضا عندنا تجفيف بطريقة الهواء، أيضا عندنا يدويا بقطعة قماش تكون خالية من الوبر. Inspection assembling packaging area. There are three types of packaging: paper plastic pouch, sterilization wrap, rigid container system. عندنا ثلاث أنواع من التعبئة أو التغليف، اللي هي الأولى اللي هي عندنا الكيس الورقي والبلاستيك اللي يجي جهتين، جهة ورق جهة بلاستيك. أيضا عندنا اللي هو الراب المعقم، وعندنا أيضا الحاويات الصلبة. Sterilization zone physical monitors. Physical monitors are the visible monitors. Time, temperature, and pressure records. Digital printout and gauges. They are first monitoring tool used to detect sterilization process failure and initiate a recall. عندنا اللي هو المراقبة الفيزيائية أو مراقبة العوامل الفيزيائية، تكون موجودة عندنا في شاشة الجهاز، يظهر لنا اللي هو الوقت ودرجة الحرارة والضغط، تكون مطبوعة رقميا وواضحة فيها اللي هي الدرجات والأرقام. أيضا هذه تعتبر أول أداة مراقبة تستخدم للكشف في حال وجود أي خلل في عملية التعقيم وبدء اللي هو استدعاء الأدوات أو ريكول الأدوات الخاصة بالتعقيم اللي كانت في هذه الدورة. Sterilization zone. There is test should be applied to ensure the sterilizer working effectively. Baudic test is used rapidly assess with their dynamic air remover steam sterilizer. Properly remove air from the chamber, biological indicator to indicate if spores present after the sterilization process, chemical indicator, each bag, pouch, container for steam and plasma must be have chemical indicator. منطقة التعقيم يجب اختبار
اللي هو جهاز التعقيم للتأكد من فعاليته عن طريق البودك تيست اللي يستخدم لاختبار إزاحة الهواء من داخل الحجرة بشكل صحيح. المؤشر البيولوجي أيضا عندنا يختبر ما إذا كانت موجودة أو تظهر لنا الجراثيم بعد عملية التعقيم. المؤشر الكيميائي يجب أن تحتوي كل عبوة على اللي هو chemical indicator، مؤشر كيميائي، سواء كان لجهاز المعقم بالبخار أو بالبلازما. Sterile storage, unloading, check the printout, check load control number for the load, check the chemical indicator and wait as possible for biological indicator result before release. Examine the load items for any visible sign of maestro compromised packaging integrity. عندنا في تفريغ لازم نتحقق من اللي هو النسخة المطبوعة من الجهاز، أيضا نتحقق من رقم اللي هو اللود اللي هو الحمولة نفسها الخاصة بالأدوات، أيضا نتحقق من المؤشر الكيميائي قدر الإمكان اللي نقدر نشوفه، والمؤشر البيولوجي قبل توزيع الأدوات، أيضا نفحص اللي هو العناصر اللي موجودة عندنا، نبحث عن أي علامات مرئية تكون رطبة وسلامة العبوة المخترقة. Sterile storage, correct handling, don't drag or push items agent surface causing friction or abrasion. This damage the packaging and compromise sterility. Correct solving. Solving should be of correct size and design to hold item safety and ideally the top and bottom shelves should be soiled or covered to reduce or prevent accumulation. Walls packs must be at least 5 centimeters from walls and window to reduce concentration risk. تخزين الأدوات المعقمة أو التخزين المعقم، بداية لازم يكون عندنا المعالجة الصحيحة أو التعامل الصحيح. لا تقوم بسحب العناصر أو دفعها على الأسطح، لأن هذا الشيء سبب لنا احتكاك وتآكل، يضر بالعبوة ويضر بالتعقيم. الأرفف الصحيحة يجب تكون أرفف بالحجم والتصميم المناسب لحمل العناصر بأمان، ومثالي يجب أن تكون الأرفف العلوية والسفلية صلبة أو مغطاة للتقليل أو منع تراكم الغبار. الجدران يجب أن تكون العبوات على بعد 5 سنتيمتر على الأقل من جدران النوافذ لتقليل مخاطر التكثف، لأن يسبب لنا دمج التعقيم. Sterile storage. Floor pegs should be kept at least 25 to 30 centimeters above the floor to prevent contamination from floor cleaning products, spills, and independent touching. Ceiling there should be at least 45 centimeters between the highest package and the ceiling or fire sprinkler. طبعا عندنا تخزين الأدوات المعقمة، يجب أن تكون عندنا الأرضيات تبقى مسافة بينها وبين العبوات المعقمة على ارتفاع ما بين 25 إلى 30 سنتيمتر على الأقل.
لمنع التلوث من منتجات التنظيف أو الانسكابات أو اللمس الغير مقصود. أيضا عندنا الأسقف، يجب أن تكون هناك مسافة 45 سنتيمتر على الأقل بين أعلى عبوة معقمة والسقف ورؤوس رشاشات الحريق. Endoscopes. There are three types of endoscopes: rigidoscope, semi-rigidoscope, flexiblescope. Associated equipment include fiber optic light cables and cameras. It's important to handle these delicate and expensive device and instrument carefully. Example: an endoscope instrument are prepared for decontamination. They should be separated inside a special container to prevent damage. عندنا في الاندوسكوب ثلاث انواع: الاندوسكوب الصلب او الجامد، والشبه جامد او شبه صلب، والمرن. طبعا عندنا تشمل المعدات المرتبطة بالاندوسكوب كابلات وألياف ضوئية وكاميرا. من المهم عندنا في التعامل مع هذه الأجهزة والأدوات الحساسة والمكلفة ماديا أن نكون نتعامل معها بطريقة خاصة وبعناية. مثل لما احنا نجي نحضر المنظار الى النقل الى منطقة ازالة التلوث، لازم يكون داخل حاويات خاصة لمنع الضرر او التلف. Endoscope reprocessing map. This map shows the reprocessing of endoscopes from the point of use treatment until storage. Point of use treatment, transportation to sterilization endoscope unit, enclose a tray on trolley with biohazard label. Starting the procedure with leak test. We have to type dry leak test and wet leak test. Manual cleaning is essential step before manual or automated disinfection. After that, manual disinfection and mechanical and automatic endoscope reprocessing. We have a different detergent closed system and open system using parasitic acid and ortho-formaldehyde ova. Different type of automatic endoscope reprocessing, either cleaning, disinfection, automated process. إعادة معالجة المناظير. هذه الخريطة تستعرض لنا معالجة المناظير من نقطة الاستخدام والمعالجة إلى التخزين. بداية نقطة الاستخدام المعالجة، بعد ذلك النقل للتعقيم داخل وحدة التطهير في عربة مغلقة بلاصق اللي هو الخطر الحيوي. بداية الإجراء تتم باختبار التسريب سواء كان بالنوع الرطب أو الجاف. بعد ذلك متطلب عندنا أو ضروري أن يتم عندنا المانيوال كليننج قبل أي إجراء آخر. بعد اللي هو التنظيف اليدوي، يكون عندنا اللي هو التطهير اليدوي أو اللي هو عن طريق الأجهزة الأوتوماتيكي الخاص بالإندوسكوب. طبعا اللي عن طريق الأجهزة عندنا نوعين من الديترجنت
اللي هو الكلوز سيستم اللي يكون مغلق النظام مع نفس المشين، او اللي هو النظام المفتوح نستخدم فيه باراسيتيك اسيد والاورثو فالدهايد. طبعا عندنا different type، عندنا انواع مختلفة اللي هو من الكلينينج والديسنفكتينج اوتوميتد بروسيس. اندوسكوبي ريبروسيسنج ماب، drying the endoscope after disinfection process, drying cabinet and non-wove wipes, prepare storage, follow the IFU. عندنا بعد عملية اللي هو التطهير يجب أن يتم تجفيف المنظار إما عن طريق اللي هو كابينت التجفيف أو عن طريق المناديل اللي ما يكون لها وبر. بعد ذلك يتم اللي هو تخزينه بناء على تعليمات الاستخدام.